حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائے فی حاضر ساعت وفی کل ساعت ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہو ارزک الطوا و تمتعہو فیہا طویلا یا رب یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد میرا رحمان میرا رحیم اللہ اے حنان و منان اللہ اے حیو اے قیوم اللہ اے سمیو اے بصیر اللہ اے علیو اے عظیم اللہ اے اولو اے آخر اللہ اے ظاہرو اے باطن اللہ اے ذوالجلال والاکرام اللہ اے علی کل شیء قدیر اللہ اور اس کی عظمت کی حد ہے کہ اے محمد و آل محمد دے خالق اللہ اللہ اکبر اے علی ابن ابی طالب علیہ السلام دے مالک اللہ اے صاحب الزمان علیہ السلام دے محافظ اللہ اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عالمین تے رحمت بناون والا اللہ اے علی ابن ابی طالب علیہ السلام نو جوف کعبہ وچ نازل کرن والا اللہ اور حد ہے عظمت دی کہ اے مومن دی قبر وچ امیر المومنین دی کرسی لواون والا اللہ اے حسنین شریفین علیہ السلام نو جنت دی سرداری عطا کرن والا اللہ اے بسمے تمار نو سولی تے بھی سکون عطا کرن والا اللہ اے حضرت بلال دی آواز وچ طلوع شمس دا نظام رکھن والا اللہ اے حضرت مختار دے بدن نو زنجیرہ وچ رکھ کے بھی حیبت عطا کرن والا اللہ اپنی عزت اور عظمت دا واسطے امام زمن دے ظہور وچ تاجیل فرما سب شرکت کرنا میرا اللہ وارث زہرا دے ظہور وچ تاجیل فرما الہی یبنا زہرا دے ظہور وچ تاجیل فرما وارث بقی دے ظہور وچ تاجیل فرما وارث کربلا دے ظہور وچ تاجیل فرما اور سب شرکت کرنا میرا اللہ اپنی عزت اور عظمت دا واسطے ہی بلکہ میرا اللہ تین اس محبت دا واسطے ہے جیڑی تو 14 نال کردا ہے 14 اس محبت دا واسطے ہے جیڑی تیرے نال کردا ہے میرا اللہ اس دو طرفہ محبت دا واسطے ہی ڈاکٹر صفدر عباس جعفری صاحب نو شفا عطا فرمائے مومنین دے ویڑے ہیں جتنے مریض ہیں جتنے مجلس سے جن و مرد حاضر ہیں جتنے علیل ہیں الہی شفا عطا فرمائے الہی جو مومن پریشان ہیں مشکلہ نو آسان فرمائے انہاں دے کو رزق دی کمی رزق حلال وسیع عطا فرمائے الہی جنہاں دے کول اولاد نرینا کوئی نہیں کامل الخلقت نرینا صالح اولاد عطا فرما اور بہت بڑی دعا دے کے جا رہے ہیں بہت بڑا دن نے بہت بڑی دعا دے کے جا رہے ہیں میرا اللہ اپنی عظمت دا واسطے ہی ولایت امیر المومنین علی ابن ابی طالب دا واسطے ہی بقیت اللہ دی غیبت کبریٰ دا واسطے ہی میں گناہگار سمیت جو لوگ سکھ دین میرا اللہ کربلا مولا دی زیارت نصیب فرما الہی آمین مشہد و کم دی زیارت نصیب فرما امام علیہ السلام دی شہر سابرہ دی زیارت نصیب فرما قاسم
حرمین دی زیارت نصیب فرما، نجف اشرف دی زیارت نصیب فرما، بالخصوص اپنے گھر دا دیدار نصیب فرما، اپنے محبوب دے روزے دا دیدار نصیب فرما، بالخصوص ملک شام وچ فاتح شام دا سلام نصیب فرما، مقامات مقدسہ دی محافظت فرما، امت مصطفیٰ تے رحم فرما، علی ولی اللہ دا بول والا فرما، ماتمیاں دے ویڑے آباد فرما، مریے حسین حسین کر دے، اٹھیے علی علی کر دے، دامن پنجاں تے بہرا دا ہووے، ہاتھ اساں گناہگاراں دا ہووے، یا رب الحجت بحق الحجت عشق صدر الحجت بے ظہور الحجت قائم آل محمد علیہ الصلوۃ والسلام، ما شاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم برحمتک یا ارحم الراحمین، صلوات قبولیت دعا واسطے ایک صلوات اپنے اپنے مریضاں دی شفا واسطے عزت سیدات اور ایک صلوات اپنی اپنی جلد از جلد زیارت کربلا مولا واسطے ابل فضل العباس علیہ السلام، محمد وآل محمد عجل علاتہ، اجازت ہے جی گفتگو کرنے کی؟ میرے محترم سامعین، بہت بڑا دن ہے، دن جماعت یوسفانی شہادت ہے بعزت رسول نبی علیہ الصلوۃ والسلام دی اکلوتی بیٹی، نبی علیہ الصلوۃ والسلام دی ام حبیحہ بیٹی دی آج شہادت ہے، اس واسطے پوری دنیا چ الحمدللہ آج مجلس سے آزادہ ہر مقام تے انعقاد ہو رہے ہیں، اور میں پوری دنیا واسطے پہلے دعا کردا جتھوں جتھوں آزادار، کوئی بھی آزادار جتھوں بھی آزادار شرکت کر رہے ہیں، اور جو مجلس کروا رہے ہیں، اور جو مجلس پڑھ رہے ہیں، اور جو ذکر سن رہے ہیں، مولا تمام تے اپنی رحمتاں دے نزول ذکر پاک دے صدقے جتنے مریض آ رہے ہیں جس جس مقام تے آ رہے ہیں، خدا دے عالم شفا عطا فرمائے، خاص مراداں پوریا ہوئے، خالق لم یزل نے ایک لمحے واسطے بھی اس دنیا نو حجت بغیر دی انسان دی انسانیت دے معیار برقرار، تاکہ تصور حقوق انسانیت نو زندہ رکھیا جائے، اور حجت قسمت نو اللہ نے اس واسطے رکھیا، معصوم ہونا شرط ٹھہریا حجت ہون واسطے، ہر بندہ حجت نہیں، ہر گناہ نہ کرن والا حجت نہیں، معصوم ہون دی دلیل نہیں کہ جڑا گناہ نہ کرے، اس تو کئی لوگ ہیں جڑے گناہ نہیں کردے اور معصوم نہیں ہے، معصوم اس نو آدم جس تو گناہ ہوئے ہی نہیں، شفا ہو جاوے حیدری اس کو گناہ ہو گئی، خالق لم یزل نے حجتاں نو بھیجیا، اور حجتاں جدوں اس دنیا وچ آئیاں تو انہاں اپنے آپ نو نہیں منوایا، انہاں نو دنیا منن واسطے تیار ہے، کوئی تواڈا مطالبہ ہے تو او پورا کر دینے، کوئی پیسے چاہیے تو وہ دے دینے، اگلا اشارہ بھی سمجھے، رشتے چاہیے تو دے دینے،
ਉਸਨੂੰ ਮੰਨਵਾ ਰਹੇ ਹੋ ਜਿਹੜਾ ਅੱਖ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਮਗਰ ਵੇਖ ਰਿਹਾ ਜਨਾਬੇ ਸਹੀ ਅਦਾਤ ਦਿੰਦੇ ਉਸ ਨੂੰ ਮੰਨਵਾ ਰਹੇ ਹੋ ਜਿਹੜਾ ਹੱਥ ਵੀ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਅਦਾ ਵੀ ਕਰ ਰਿਹਾ ਸ਼ਾਮਿਲ ਹਾਲ ਹੋ ਜਾਵੇ ਉਸ ਦੇ ਸਿਵਾ ਕੋਈ ਮਾਬੂਦ ਔਰ ਇਸੇ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਸ ਖਾਲਿਕ ਲਮ ਯਜ਼ਲ ਨੇ ਆਪਣੀਆਂ ਹੁਜਤਾਂ ਨੂੰ ਤਾਕਤ ਵੀ ਉਸ ਦੌਰ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ ਅਤਾ ਕੀਤੀ ਔਰ ਮਸਲਨ ਅੱਲਾ ਦੇ ਇੱਕ ਆਸ਼ਿਕ ਹੈ ਜਿਸ ਨੂੰ ਉਹ ਖਲੀਲ ਆ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲ ਜਦੋਂ ਲੰਮੀ ਆਸ਼ਿਕ਼ ਤੌਹੀਦ ਔਰ ਸਾਹਮਣੇ ਨਮਰੂਦ ਜੈਸਾ ਮਲੂਨ ਜ਼ਾਲਿਮ ਤੋ ਮੀਲਾ ਵਿੱਚ ਅੱਗ ਜਲਾਈ ਜਾ ਰਹੀ ਹੈ ਇੱਕ ਆਸ਼ਿਕ ਖੁਦਾ ਜਿਸ ਆਖੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਔਰ ਪੂਰੀ ਉਸ ਦੌਰ ਦੀ ਦੁਨੀਆ ਜ਼ੁਲਮ ਵਾਲੇ ਪਾਸੇ ਜ਼ਾਲਿਮ ਵਾਲੇ ਪਾਸੇ ਤਲਵਾਰ ਦੇ ਡਰ ਤੋਂ ਜਾਂ ਪੈਸੇ ਦੇ ਲਾਲਚ ਤੋਂ ਤੋ ਇਬਰਾਹੀਮ ਖਲੀਲੁੱਲਾਹ ਮੰਜਲੀਕੇ ਪਾਏ ਗਏ ਤਵੱਜੋ ਚਾਹੀਏ ਔਰ ਮੀਨਾ ਤੱਕ ਆ ਵੇਖਣਾ ਕਿ ਜਦੋਂ ਬੰਦੇ ਉਸ ਦਾ ਨਾਮ ਚਿਤਾ ਰਹੇ ਹੈ ਉਸ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੁਲੰਦ ਕਿਵੇਂ ਰੱਖੀ ਪਰਿੰਦਿਆਂ ਦਾ ਪਰਵਾਜ਼ ਰੁਕੇ ਹੋਏ ਕੋਈ ਉਸ ਪਾਸੇ ਜਾ ਹੀ ਨਹੀਂ ਰਿਹਾ ਇਤਨੀ ਇੱਕ ਤਪਸ਼ ਹੈ ਕਿ ਕਈ ਮੀਲ ਜ਼ਮੀਨ ਬੁਲੰਦ ਅਸਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਜਾ ਰਹੀ ਹੈ ਸ਼ੋਲੇ ਅੱਗ ਦੇ ਬੁਲੰਦ ਹੈ ਪੂਰੀ ਮੀਲਾਂ ਵਿੱਚ ਅੱਗ ਰੋਸ਼ਨ ਕਰਵਾਈ ਗਈ ਹੈ ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਦੀ ਤਸਬੀਹ ਪੜਦੇ ਜਦਾਂ ਮੰਜਲੀ ਕੇ ਚਾਹ ਕੇ ਸੱਟਣ ਦਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਹੈ ਨਾ ਇਹਨਾਂ ਗਾਲਮਾਂ ਨੇ ਤੋ ਜਿਬਰਾਈਲ ਆਇਆ ਹਵਾ ਦੇ ਵਿੱਚ ਖਰੀਬ ਆ ਕੇ ਪਿਆ ਤੇ ਆਖੋ ਤਾਂ ਗੁਲਜ਼ਾਰ ਬਣਾ ਦੇ ਵੀ ਹੈ ਇਬਰਾਹੀਮ ਪੇ ਆਦੇ ਨੇ ਮੈਂ ਤੇਰਾ ਨਹੀਂ ਮੈਂ ਉਹਦਾ ਆਸ਼ਿਕ ਹਾਂ ਉਸ ਦੌਰ ਜੈਸੇ ਹਕੀਮ ਜਿਹੜੇ ਕਦਮ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਵੇਖ ਕੇ ਨਾ ਫਕਤ ਮਿੱਟੀ ਤੇ ਮਰੀਜ਼ ਨਹੀਂ ਆ ਸਕਦਾ ਹਕੀਮ ਕੋਲ ਮਿੱਟੀ ਤੇ ਉਸਦਾ ਨਿਸ਼ਾਨ ਪੈਰ ਦਾ ਲਵਾ ਕੇ ਤੋ ਹਕੀਮ ਸਾਹਿਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਰ ਦਿੰਦੇ ਤੋ ਮਰਜ਼ ਦੱਸ ਦਿੰਦੇ ਤੋ ਅੱਲਾਹ ਨੂੰ ਉੱਥੇ ਵੀ ਆਪਣਾ ਆਸ਼ਿਕ ਭੇਜਿਆ ਰੂਹ ਅੱਲਾਹ ਔਰ ਉਸਨੂੰ ਆਖਿਆ ਜਿੱਥੇ ਦੁਨੀਆਂ ਦੀ ਦੁਕਾਨ ਨਾ ਨਾਰਾਜ ਤੂੰ ਵੀ ਆਪਣੀ ਦੁਕਾਨ ਲਾ ਮੈਂ ਕਿਤਾਬਤ ਦਿੰਦੇ ਢਾਲ ਨਾ ਚੰਦ ਜੁਮਲੇ ਆਪਣੀ ਦੁਕਾਨ ਲਾ ਜਦੋਂ ਲੋਕ ਉੱਥੋਂ ਗੁਜ਼ਰਦੇ ਹਨ ਤੋ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਰੂਹੁੱਲਾ ਉਹਨਾਂ ਮਰੀਜ਼ਾਂ ਤੋਂ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਰਸਾਂ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦੇ ਹਨ ਲੈ ਜਾਓ ਸ਼ਿਫਾ ਮਿਲ ਜਾਵੇ ਤਾਂ ਠੀਕ ਨਹੀਂ ਤਾਂ ਸਾਡੇ ਤੱਕ ਵੀ ਲੈ ਆਓ ਸਾਡੇ ਤੱਕ ਵੀ ਲੈ ਆਓ ਮੇਰੇ ਮੁਹਤਰਮ ਸਾਹਿਬ ਇੱਕ ਸਲਵਾਤ ਤੋਂ ਖਾਂਦਾ ਜਨਾਬੇ ਸੈਦਾ ਬੁਲੰਦ ਸਲਾਮ ਜਨਾਬੇ ਕਿਲਾ ਵਾਲੀ ਹੁਸੈਨ ਗੁਮੀ ਸਾਹਿਬ ਅੱਲਾ ਸਿਹਤ ਤੋਂ ਸਲਾਮਤੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਉਹਨਾਂ ਦੇ ਤਮਾਮ ਮਦਾ ਖਾਨ ਜ਼ਿੰਦਾ ਸਲਾਮ ਅਰਜ਼ੀ ਤਵੱਜੋ ਚਾਹਤੀ ਹੈ ਤੋ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਹਕਮਤ ਕੈਸੀ ਅਤਾ ਕੀਤੀ ਤਵੱਜੋ ਲੋਕ ਅਕਸਰ ਗੁਜ਼ਰੇ ਨਾ ਮਰੀਜ਼ ਲੈ ਕੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਮਰੀਜ਼ਾਂ ਨੇ ਵੀ ਆਖ ਦਿੰਦੇ ਹਨ ਵੀ ਅਗਰ ਉਹਦੇ ਮੌਤ ਆ ਜਾਵੇ ਨਾ ਤਾਂ ਵੀ ਲੈ ਗਏ ਇਲਾਜ ਕਰਦੇ ਸਨ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹਰ ਹੁਜਤ ਅਗਰ ਇੱਕ ਇੱਕ ਹੁਜਤ ਤੇ ਬੋਲਦੇ ਰਹਿ ਗਏ ਤਾਂ ਫਿਰ ਅੱਜ ਮੈਂ ਹੀ ਪੜਸਾ ਹੋ ਕੌਣ ਪੜਸਾ ਹਰ ਹੁਜਤ ਨੂੰ ਅਗਰ ਤੁਸੀਂ
دے سامنے رکھو تو زمانے دے حساب نال اللہ نے طاقتاں کیسی عطا فرمائی. اچھا پھر اے تہن جنہ اس دا نام چتارے ہے اس دا نام چاہے تے جنہ اللہ دی حجتاں دا نام چاہے میں ہور آسان کر دے گا کیا کارنامے کیتے. میں ایک مثال دے دوں, حضرت میسم تمار نو مولا علی یہ ایویں نہیں سولی تے چڑھ گئے, سلامی پیش کرو حضرت میسم تمار نو حیدری. خبر آنا تو پہلے خبر دے دیں سچے آدھ جن اللہ دی حجت نو منے بندے دا منہ ویکھ دس دیں کدوں کیڑی جات مرنے چوکوتے پے فلاں سال فلاں مہینہ تیری موت, فلاں سال فلاں مہینہ فلاں حادثہ تیری موت. بندے گھبرائے کھلے خوش کون ہوئے بندے کو گھبرائے کھلے انہاں بھی راضی کیتا ہے توجہ چاہنا دیوار جو علی علی دی صدا آوے یا حبیب بنے مظاہر بازار چاہے حضرات ہونا جی پچھلے صاحبان والا زندگی دراز جزاک اللہ جس مقام تے تو شریف فرماؤ حبیب نے ملائے جو کڈ پیچھے آئیں سرکار کی سم پیادے فلاں سال فلاں مہینہ تیری موت, فلاں سال فلاں شہر فلاں علاقہ تیری موت ہو سی. سرکار حبیب نے ملائے موڈے تے ہترا کے پیادے ذرا میری بھی سن کوفہ دا چوک کھجور دا درخت ہاتھ کٹی بندے خوش ہو گئے ہوں سمات نمک کر لے گیا میں تو اتنے سال امیر المومنین دی نوکری کیتی ہے پھر پائیے کہ تساں حبیب آخیا میں ترے واری شبیر دی نالائن سا علی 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 علی
ਦੀ ਹੁਜਤਾਂ ਨੂੰ ਦਿਲ ਵਿੱਚ ਵਸਾਇਆ ਸਰਕਾਰੀ ਮੀਸਾ ਨੇ ਕਮਾਰ ਦਾ ਉੱਠਣਾ ਬਾਣਾ ਅਲੀ ਤੇ ਹਬੀਬ ਨੇ ਮਲਾਇਕ ਨੂੰ ਤਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੂਜੀ ਵਾਲੀ ਸ਼ਬੀਰ ਦਾ ਸਦਕਾ ਹੁਸੈਨ ਅੱਜ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਜੇ ਕੋਈ ਹੋਰ ਬਣਨਾ ਚਾਹੇ ਤੁਸੀਂ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਤੁਹਾਡੀ ਵੀ ਦੁਆ ਦੇ ਨਾਲ ਸ਼ਿਫਾ ਹੋਰ ਐਸੇ ਲੋਕ ਬੈਠੇ ਮਜਲੇ ਸੇ ਜਿਹੜੇ ਦੁਆ ਚ ਮੰਗਣ ਤੇ ਸ਼ਿਫਾ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹੜੇ ਦੁਆ ਚ ਮੰਗਣ ਤੇ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦੇ ਨਰੀਨਾ ਪਾ ਕਰ ਦਿੰਦਾ ਸੁੱਕੇ ਹੋਏ ਦਰਖਤ ਵੀ ਹਰੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਐਸੇ ਲੋਕ ਬੈਠੇ ਨਾ ਐਸੇ ਲੋਕ ਹਿੰਦ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਚੱਲ ਰਹੇ ਦਰਬਾਰ ਚ ਖਲੋਤੇ ਨੇ ਹੱਥਾਂ ਚ ਹੱਥ ਕੜੀਆ ਪੈਰਾਂ ਚ ਬੇੜੀਆ ਤੇ ਗੱਲ ਲਿਖਤਾ ਕੌਣ ਜਲਾਦ ਮੇਰੇ ਤਲਵਾਰਾਂ ਮੇਰੀਆਂ ਦਾਰੁਲ ਅਮਾਰਾ ਮੇਰਾ ਕੂਫਾ ਮੇਰਾ ਤਖਤ ਮੇਰਾ ਤਾਜ ਮੇਰਾ ਰਈਅਤ ਮੇਰੀ ਸਿਪਾਹੀ ਮੇਰੇ ਨੇਜ਼ੇ ਮੇਰੇ ਭਾਲੇ ਮੇਰੇ ਆਰਡਰ ਮੇਰਾ ਹੁਕਮ ਮੇਰਾ ਹਰ ਸ਼ੈ ਮੇਰੀ ਮੁਖਤਾਰ ਬੇੜੀਆਂ ਦਾ ਪੈਰ ਵਧਾ ਕੇ ਆਦਾ ਅਲੀ ਮੇਰਾ ਜ਼ਰੂਰ ਕਰ ਦਿਓ ਦਿਨ ਵੀ ਬਸ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਉਂ ਇਹ ਜੁਮਲੇ ਆਪਣੇ ਪੈ ਗਏ
میرے شیعہ سنی بھائیو ہنے قتل کر سا مختار فرمائے ہنے ہی اسا کہ جدو بھی کوئی بھی میرے دربار اچ آیا تلوار یا موت نو سامنے ویکھ کے گھبرایا ضرور لیکن تسی علی والے کوئی ہے جن ماریا نے تم
شام وچ لے آئے او بے پڑ تو ساکے میرا ہاتھ نہ میں لے جا انہاں ہر دور وچ حجاب کیتا ہر دور وچ عیسائیاں پچھلے دن دی گل اے باٹا پور لاہور دی گل اے روڈ بن رہی ہے سڑک گلی بن رہی ہے تو جلوس سامنے مظلوم کربلا اتھوں سڑک تو جلوس لگ نہیں سکتا چونکہ تعمیر ہو رہی ہے تو نہ کیا انتظام نے بھی گلی چ گزار لو تو پھر اگلی گلی چ پھر اسے روڈ دے آنا وہ گلی ہے عیسائیاں دی وچ دو چار گھر عیسائیاں دے عیسائیاں نے پھول بچھائے
ਕਿੰਨਰ ਬਣਿਆ ਗਲੀਆ ਖਾ ਗਈਏ ਜਿਹੜੀ ਬਾਬੇ ਨਾਲ ਨਹੀਂ ਬੁਲੇਂਦੀ ਬੀਬੀਆਂ ਦੀ ਜ਼ਾਲਿਮਾਂ